Voilà. Donc, ça, c'est le lien par lequel je vais télécharger le crack. Donc, le lien, je vais vous l'envoyer, bien sûr. Donc, on a qu'un télécharger. Voilà. Et voilà le crack ici, il est bien téléchargé. Par la suite, donc, je vais faire afficher dans le dossier pour voir son emplacement. Voilà, je suis maintenant la transition qui دازت et voilà مثلا هاد لو جينيريك بغيت حتى هو نديرو في الاخر. حاجه وحده اللي بغيت نركز لكم عليها، غتلاحظوا هنا في لو بلان دو مونتاج كرونولوجيك كيبان لك طويل. علاش؟ هنا مثلا بغيتي تجي لواحد ليطاب، علاش كيبان لك هنا كيعطيك الدقائق اون ديتاي. مثلا هنا هادي ولا فوالا لي سكوند، عندك هنا 15 سكوند 20 سكوند. يعني مثلا درتي لا فيديو ديالك ديال لو كور اي تو، وصلتي لواحد السلايد اي تو زابي كالكو شوز، غلطتي في شي حاجه، خصك عاوتاني تعاودي دير الديبي. نو مثلا انا جيت لهنا لهاد، دابا كنتصنت بحال هكا. فوالا هنا هاد لابارتي انا عندي فيها شي لبس، عندي فيها شي خطا. شنو كندير؟ بغيت نكوبيها، ما بغيتهاش تبقى مثلا جو سي با. الا بغيت المونتاج يعني نقطع واحد لابارتي من لا فيديو ديالي، اش كنجي لهنا الدقيقه فين عندي فيها المشكل، كنزيد وكندير هاد المقص، هاد السيزو هنا جو في كوبي. ريغارد هنا يبان لك بانه تقطع ليك. ابخي يعني بغيتي هاد البارتي هادي ما بغيتهاش تبقى لي، بغيت نقطعها، يعني غير زايده عندي درت فيها شي خطا جو سي با، وكندير مقص هنا عاوتاني. اش كتلاحظوا هنا؟ ريغاردي ان هاد لا بارتي تقطعات، وكندير لها كليك دروا اي فوالا جو في فير سوبريمي ولا افاسي. فوالا افاسي، وكتجمع ليا هنا، وهنا كيتجمع لي كنحيد ديك لا بارتي اللي بغيت نحيدها. الا بغيت نرجع كنرجع بهاد لا فليش، فوالا كنرجع كما كان او ديبي. دونك هنا انا ما باغا نقطع حتى حاجه من هاد لا فيديو، بغيت نزيد غير الجينيريك اوسي. كنرجع الميديا، ودا هذا خاصني نجيبو في الاخر. هنا كما قلت لكم هاد لو بلان دو مونتاج كرونولوجيك ديتاي بزاف او نيفو د سكوند. دونك شنو كندير؟ كنقط نقص منه كوم سا، فوالا. وكنجيب انا هذا في الاخر ديال لا فيديو، وغادي نزيد عاوتاني الجينيريك الا بغيت حتى هو نسالي به، اي جو كليك اي جو غليس. فوالا. وهنا بغيت حتى هي من نسالي لا فيديو ما يكونش عندي ان باساج بروسك، بغيت ندير مثلا كوم جو سي با، بغيت ندير اون ترانزيسيون. دونك هنا جو سي با ناخذ ان تيب دو ترانزيسيون. هنا كاين بزاف ديال لي تيب، ناخذ توربيون ونجي نحطو هنا entre les deux. فوالا جو كليك لا ونزيدو باش يبان لي هنا، نحطو entre les deux et voilà. ونجيب هنا هذا وندير بلاي، جو في voir. Donc عندي reprendre l'enregistrement. Je vais le reprendre. Bonjour, groupe scolaire Lange-Bleu. فوالا. الا ما عجبتنيش غندير لها افاسي، ونجيب مثلا واحد اخر جو سي با، ça dépend de vous, c'est à vous de choisir. مثلا et je vais choisir par exemple celui-là، نحطو encore. الا بان لي خص ضروري يكون ما بيناتهم بجوج، فوالا، وما يكونش طويل، غير باش انه كوم سا. ما غاديش نجيبوها ندير الديبي، انا بغيت نتيستي غير من هنا باش نشوف كيفاش غادي تجي. Une erreur, donc عندي reprendre l'enregistrement. Je vais le reprendre. Bonjour, groupe scolaire Lange-Bleu. Et voilà, c'est le passage من la vidéo كيف داير. et voilà هنا كتختار la fin كيف ما بغيتي، pardon la transition كيف ما بغيتي. هنا مثلا غادي ناخدو، شفنا هنا لي ترانزيسيون. عندك هنا لاحظتي عندك تيتر، دونك جو في كليكي هنا. شنو هاد لو تيتر؟ غادي نهضر لكم مثلا عندكم لا فيديو كو لا ميتريس سوميا دونغلي افي، انها هي تتبريزونطي ولي مو كيبداو يطلعوا. باغ اكزومبل انا هنا غادي نبدا نبريزونطي ولا مو حدايا، يعني كنبدا نكتب. دونك هنا عندي لا فيديو بغيت شي حاجه تبدا تطلع،
غادي نجي لهنا عندكم les différents types de titres اللي بغيتو. donc tu choisis ce que tu veux. هنا مثلا غادي ناخذ هذا le titre. voilà, je vais faire ajouter. voilà, je vais faire ajouter au projet وكنزيدو le projet فين بغيت. donc je vais faire ajouter. هنا هاد لو تيتر فوالا فين تحط، كتجيبيه وكتحطيه فين ما بغيتي، مثلا في هاد لو سلايد فين ما بغيتي. هنا راه شوف عندي لا فيديو مديكوبيا اون ديتاي، كنحطها في لا بارتي اللي بغيت. كيف قلت لكم الا بغيتو تكبروا لا فيديو تكبروا هنا ريغارد زوم بور كورسبوندر ا لا تايم لاين باش يبان ليا داكشي اون ديتاي. دونك راه تنكبروا، بغيت نصغروا راه تنصغروا، سا ديبون دو موا. دونك هنا مثلا بغيت نجي في هاد لا ديابوزيتيف ونكتب هنا حدا هادي، نجي وندير تكست. فوالا دونك هنا غادي ندير تكست. فوالا هنا تيقول لك لو تكست كو تو فو اكرير. باغ اكزومبل ها هو كيكتب لك هنا كيفاش فين غديري هاد لو تكست ديالك مثلا. فوالا فين باغا تحطيه جو سي با. باغ اكزومبل هنا غادي ناخذ تيست. فوالا غادي نكتبو هنا تيعطيك لو ستيل دو تكست كيفاش l'écriture et tout. عندك بغيتي ان ستيل déjà prédéfini tu le prends. voilà غادي ناخذ هاد لو ستيل نكبر لا طاي. voilà par exemple je choisis une taille plus grande. voilà نديرو en gras. déjà راه خديت لو ستيل je le centre au milieu هادي. دونك هنا l'alignement وندير اوكي. فوالا هنا مثلا غنحط هنا تيست وكتبقى مثلا هنا كتزيد. مثلا بغيتي تزيد في ان سلايد في شاك سلايد ان مو سا ديبون دو توا. دونك هنا درنا لو تيتر. شنو غنديرو لهاد لو تيتر؟ عندنا مثلا هنا افي. باردون غادي نكملو لو تيتر. غادي نرجعو لهنا هاد لو تيتر عندي هنا افونسي. فوالا هنا باش نشوفو اون ديتاي في لا فيديو كنجي وكيف قلت لكم هنا كنحطو لو مو كو جو فو. هنا لو ستيل ديكريتور بيان لا بوليس. وهنا غادي نمشي ندير لانيماسيون، يعني هاد لو مو كيفاش بغيتو يتحط. فوالا باغ اكزومبل كوم سا بغيتي لو مو يتحط لك كوم سا ديبون دو توا. نتيا وكتختاري لو مو كيفاش بغيتي تجيبيه. فوالا اي جو في ميتر ايسي اوكي. et voilà هنا غندير un test. voilà comme étant clair parce que nous appliquons le thème d'arrière-plan. donc هنا تابليكو aussi. غادي نجيب هذا curseur ici باش نافونسي un petit peu. et voilà l'image هي هذيك اللي كانت sauf que je dois cocher masquer le graphique. voilà شفتوا لو مو هنا كيفاش طلع. فوالا دونك هنا لو مو بان ليا في هاد لا بارتي دي سلايد. دونك كيف قلت لكم كنجي هنا افونسي et aussi je peux changer d'animation. donc هنا غادي نبدل l'animation. donc هنا je sais pas, je vais choisir celle-là. voilà donc je vais ajouter cette animation وغادي ندير ليها OK. voilà ونعاود تيستي عاوتاني encore une fois. voilà هي هذيك اللي كانت sauf que je dois voilà le mot كيفاش طلع ainsi de suite. donc هنا si je veux ajouter du texte. maintenant j'ai terminé de ça, je vais mettre OK. donc خدينا هنا titre transition effet. هنا seulement l'effet ديال l'image الا بغيتي تبدل لها مثلا لا كولور ديال لا فيديو. فوالا هنا كتقدري تزيدي هنا وكتبدلي ليفي ديال ليماج. باغ اكزومبل انا جو في فير ان تيست. voilà الا بغيت نبدل ليفي هادي. si vous voulez bien sûr faire d'autres choses, nous on n'a pas intérêt à ça. donc هنا je vais supprimer ça. je fais supprimer depuis mon clavier ولا كندير كليك droit supprimer. aussi هنا عندي élément. إلا بغيت نزيد des éléments في ma vidéo bien sûr. donc هنا عندي des émoticônes, je sais pas, il y a pas mal de choses si vous voulez l'ajouter. sauf que هنا هاد les textes هادو مثلا إلا بغيت نزيد هادي je vais choisir par exemple ça, je sais pas n'importe quoi. هاد les textes اللي غادي تزادو voilà هادو هاد le texte مثلا
et on ne pourra pas le changer. Donc, c'est par défaut. Donc, là, on ne pourra pas le personnaliser. Donc, je vais faire supprimer, clic droit, et je supprime ou bien j'efface. Mais d'abord, c'est la vidéo d'Yali, c'est le générique. Dites-le comme le texte, par exemple, qui m'a la maîtresse Soumia d'anglais, elle a fait sa vidéo. Après, que le logiciel de montage, ou pour la slide ou pour la partie, peut-être dire le mot que vous voulez qu'il s'affiche. Donc, là, c'est je vais l'enregistrer. Quand je dire exporter. Voilà. Donc, on a exporté ma vidéo. Donc, je vais choisir un emplacement. Le desktop, le bureau. Voilà. Je vais créer un nouveau dossier. Voilà. Et je vais faire test. Je vais le nommer test. Voilà. Sélectionne un dossier. Je fais double clic. Et voilà. Ici, il y aura. Donc, là, il y aura ma vidéo, pardon. Là, il y a le format, qui est le format de la vidéo. MP4, VMW, AVI. Là, on va par défaut MP4. Et je clique sur exporter. Voilà. Et là, il est en train d'être exporté ou bien d'être enregistré. On va attendre bien sûr un petit peu parce que ça prend un peu du temps d'exportation. Voilà, je vais la lancer pour voir maintenant. Donc là, je vais la lancer pour la voir. Voilà, je me plais. Bonsoir. Voilà, je fais la transition. On va vidéo, c'est la deuxième partie. نحاولوا نشوفوا le texte فين درناه. Voilà, on va avancer un petit peu. Voilà, c'était dans cette partie-là où on a ajouté du texte, je pense. Voilà, je vais seulement chercher la partie où on a ajouté. Voilà, c'était là. On va le lancer. Quand choisir remplissage avec image, quand on a les fichiers que je veux, l'image, voilà, sauf que je dois. Voilà, vous avez vu. Donc, on a plusieurs slides où le mot ou bien l'écriture, c'est à toi de choisir et voilà. Masquer le graphique d'arrière-plan. Parce que c'est le thème. Donc après, il s'est disparu. Là, on a une partie bien définie. Aussi, dans le générique à la fin de la vidéo. Donc, je vais avancer un petit peu. On va tester ensemble. Voilà. Je vais voilà. Donc, on dit reprendre l'enregistrement. Je vais le reprendre. Voilà, c'était la fin. Groupe scolaire Langeleu. Voilà, vous avez vu. Donc, on a une transition de la vidéo, l'autre le générique. Donc, là, c'était la vidéo qu'on a enregistrée avec le logiciel de montage Filmora. Donc, j'espère que j'étais claire. Je vous dis au revoir à la prochaine vidéo. Merci.